مڑادار چاروکاں، السلام علیکم۔ انچو کہ گوادر ءَ ما موجود ایں تو 2018 ءِ گچینکاریانی حوالہ ءَ مروچی ما گپ ءُ تران کنیں۔ تو انچو کہ 25 جولائی ءَ تیوگیں ملک ءَ جنرل الیکشن باں۔ تو ما گپ کنیں کہ گوادر ءَ ہما نمائندہ 2018 ءِ بزاں 25 جولائی ءِ الیکشن ءَ گچینکاری ءَ منتخب باں۔ تو گوادر ءِ ڈیولپمنٹ ءِ حوالہ ءَ، ترقی ءِ حوالہ ءَ آناں چونیں پرابلمز یا چونیں جیڑہانی دیمپانی کنگ کپی۔ انچو کہ گوادر ءَ ما چاریں تو ماضی ءَ ہم بازیں جیڑہ موجود اَنت۔ گوستگیں 10، 8 سال ءَ اگاں ٹینیور چارگ بیت تو اودا بازیں مسئلہانی مردم دیمپان اَنت۔ انچو کہ وھدا گوادر ءَ موجود ایں تو لین ءِ یک مزنیں بحرانے اتکگ، یک مزنیں بریک ڈاؤن، گوستگیں 10، 8 روچاں چہ بریک ڈاؤن موجود ایں۔ تو لین کہ استیں صرف 1 کلاکے واسطہ کاں، چرشی ءَ پد مردماناں بے لینی ءِ دیمپانی کنگ کپی۔ و دومی نیمگا گوادر ءَ آپ ءِ ایشو کہ استیں سک مزنیں جیڑہ ای۔ تو مروچی ما اے مراگش ءِ واسطہ دعوت داتا گوادر ءِ دو سینئر جرنلسٹ، تو مئے گوں ہمراہداری کنگا ایں۔ نور محسن صاحب کہ آ سینئر جرنلسٹ ای، واجہ ترا ما وتی مراگش ءَ وش اتک کنیں۔ اللہ بخش بلوچ صاحب عام گوادر ءِ جرنلسٹ ای، گوستگیں بازیں وھداں چہ گوادر ءِ ایشوز، پرابلمز یا گوادر ءِ سیاسی چست ءُ ایراں نزیک ءَ چارگا ایں۔ آ ہم مراگش ءَ موجود ایں۔ اللہ بخش بلوچ، ترا ہم ما وتی مراگش ءَ وش اتک کنیں۔ نور محسن صاحب، ترا چہ ما بندات کنیں، انچو کہ گوادر ءَ تو موجود ئے، گوستگیں بازیں وھداں صحافت کنگا ئے، رپورٹنگ کنگا ئے، الیکشن ہم تو کور کتگاں، ایشوز ہم دیستگاں۔ تو بنیادی طور ءَ شما چے سرپد بے کہ جنرل الیکشن بی 2018 ءَ یک نمائندے منتخب بی تو آئی ءِ مستریں چیلنجز چے باں کہ آئی فیس کنگ کپاں؟ بچار الطاف صاحب، کلاں پیش ما ترا تئی منتا گریں کہ تو مارا وتی اے ڈیبیٹ توکا لوٹائینتا۔ و ما ہمے سرپد بیں کہ ادے نمائندہ چینل وش نیوز کہ ہستیں، آئی وتی یک کردارے ہستیں اور آئی بارہا نہ صرف گوادر ءِ بلکہ بلوچستان ءِ مختلفیں علاقہانی مختلفیں ایشوز چست کتگاں اور آہانی بازیں حدی تک ذمہ داریں ادارہانی سلوشن آہانی حل در کتا اور ایشی کریڈٹ ما ہمے سرپد بوں وش نیوز ءَ روت۔ ایشی چہ علاوہ وہدے کہ چیلنجزانی ما گپا جنیں، آؤکیں جنرل الیکشن کہ 25 جولائی بیگا، او ہما مردم کہ منتخب بی، بقول بلوچانی گا باز شاہین ہکسی سرا کہ نندی اور کامیاب کہ بی، آئی چیلنجز و چونی سک بازاں۔ بلے سر دست ہما چیلنجز کہ آہاں بغیر انسان زندگ بیت کت نہ کن مرچی کے زمانگا، بنیادی آ آپ ہیں، او آ بجلی ہیں۔ آ دگہ درست من سرپد باں کہ دومی نمبر سرا کاں۔ مثال اگر ایجوکیشن ہے، ما مثال بزیریں، واقعی گوادر کستیں ایجوکیشن واسطہ انتہائی اہم ہے کہ سی پیک کے حوالہ اگر ادا مخلوق ءَ را ٹیکنیکل ایجوکیشن نہ بیت تو آ کستیں سفر کت نہ کن، سروائیول کت نہ کن، وتی زندگی ءِ اے ریس ءِ تہا پشت کپیت۔ آ بنیادی چیزے، ضروری چیزے۔ و ہمے پیما صحت، اگر یک انسانے توانا و صحت مند مہ بیت تو کستیں آ ایجوکیشن نیمگا شت کت نہ کن، اے سوسائٹی ءَ را، اے معاشرہ ءَ یک شریں سمتے، یک شریں کشکے دات کت نہ کن۔ بلے من ہمے سرپد باں کہ آ دوئیں انگہ پشتا۔ مرچیگیں زمانگا آپا چہ بغیر، آپ ہر انسان واسطہ، ہر جاندار واسطہ ضروری ہے۔ مرچی گوادر کستیں آپ نے اور آپ واسطہ شما گندگا ہے کہ ہر روچ ایجیٹیشن بیگا ہیں، احتجاج بیگا ہیں، سڑک بند بیگا ہیں۔ ما ہمے سرپد باں کہ آؤکیں منتخب نمائندہ کہ بی آئی واسطہ چار چیز سکیں بلاہیں چیلنج بنتے ہیں، آپ، بجلی، صحت اور تعلیم۔ اے آئی واسطہ مشکل بنتے ہیں، آئی واسطہ اگر آ یک شریں سپورٹ آئی ءَ گوما بی حکومتی لحاظا یا کہ ادارتی لحاظا، تو من سرپد نہ باں کہ آ یک شریں وڑیا گیند کت کن اور وتی گولا کستیں رد۔ ٹھیک ہے، نور صاحب، چونکہ تو آپ ءِ گپ جا، آپ کستے ایک بنیادی ضرورت ہے، ہمک انسان ءِ اور بنی آدم ءِ۔ تو بغیر آپ ءَ کستیں مردم چاگرد ءَ زندگ بوت نہ کن۔ بلے آپ ءِ ایشو کستیں گوادر ءَ گوستگیں بازیں سالاں چہ موجود ہیں۔ آنکاڑا ڈیم کٹتا، میرانی ڈیم کستیں یک الٹرنیٹ سورس استعمال کنگ بوتا۔ تو انچو کہ گوادر ءِ چاریں نیمگاں دریا ایں، تو دگہ ملکاں ما گندیں کہ اودا زر ءِ آپ وش کنگ بی، مردماں وارینگ بی۔ تو بازیں مردم ما ڈنا انٹرویو کتگاں، آ مردمانی مطالبہ ہمیش کوہ ءِ سرا یک ڈیسلینیشن پلانٹے جنگ بی، تاکہ گوادر سٹی ءَ اے آپ ءِ مسئلہ حل کنگ بی۔ تو بنیادی طور شما چے سرپد بے کہ ہما نمائندہ کہ اسمبلی ءَ بوتگاں یا آؤکیں وھد ءَ اسمبلی ءِ ممبر جوڑ باں، تو آہانی واسطہ پرچہ مزنیں چیلنج اے؟ آپ ءِ جیڑہ پرچہ انچو، مطلب، انچو باز کریٹیکل بوتا، باز حساس بوتا، پرچہ حل کنگ نہ بی؟ بچہ ما ایشی ءَ، الطاف صاحب، وتی نظر ءَ چاراں۔ بحیثیت صحافی من ہمے سرپد باں کہ یک نمائندے و باز کار کت کن، اے گپ ءَ ہچ شک نیست انت کہ آ الیکٹڈ نمائندے بی، مخلوق آئی سرا ٹرسٹ کن، مخلوق آئی سرا بھروسہ کن اور حکومتی ادارہ آ ہم ہمے سرپد باں کہ اے مردم کہ استے اتکا ذاتی حیثیت ءَ نہ اتکا، بلکہ یک علاقہ یے، مطلب گوادر ءِ اے وہدا کستیں 120,800 و چیزے ووٹر انت، تو آ درستیں مردمانی نمائندہ بی۔ باز ووٹ آئی حق ءَ نہ کپی، لیکن وہدے کہ منتخب بی تو درستانی نمائندہ بیت۔ تو وہدے کہ حکومتی ادارہ ہوں سرپد بنت کہ واقعی یک مردمے کہ انچو مردماں منتخب کتا، انتخاب سلیکٹ کتا، بلکہ الیکٹ کتا اور رہ داتا، تو آئی مخلوق ءِ دردانی دار و مدار ذمہ دار ہمے مردم بیت۔ بلے دومی لحاظا من حقیقت پسندی اگر کمو نیمگا ما برویں، من ہمے سرپد باں کہ یک مردمے اے کاراں ذاتی حیثیت ءَ کت نہ کن۔ وہدے کہ حکومت ول مہ بیت، آ حکومت بلوچستان بہ بی یا کہ حکومت پاکستان، مطلب فیڈرل گورنمنٹ بہ بیت، وہدے کہ آئی ول نہ بیت تو آئی یک منتخب نمائندہ علاقائی سطح ءَ مسئلہ نا حل کت نہ کن۔ آئی فنڈ چیاں؟ مثال ما اے گپ زانیں کہ یک فنڈے اگر یک مردمے نمائندے آ باقاعدہ حکومت حصہ بہ بی، اپوزیشن مہ بی، حکومت حصہ بہ بی، ہم موجودہ بلوچستان صورتحال، بجٹانی صورتحال کہ استیں، ہما کہ بنتگ 2009 ءَ این ایف سی ایوارڈ کہ بنتگ اتاں، تو آئی ءِ تحت تا آئی ءِ سالانہ فنڈ کہ استیں 25 کروڑ روپیہ بنتے۔ نی 25 کروڑ روپیہ یا کہ استیں یک پلانٹے ضرور تیار بیت کت کن۔ بلے مخلوق آئی ءَ را نہ ایلی، مخلوق استیں دگہ کار لوٹاں، مخلوق استیں اسکول لوٹاں، مخلوق اسپتال لوٹاں، مخلوق سڑک لوٹاں، مخلوق بجلی لوٹاں، اے درستیں چیز لوٹاں۔ تو ما ہمے سرپد باں کہ اگر حکومت آئی ءَ را شریں وڑیا کمک مکن اور حکومت ول مہ بیت تو اے آئی واسطہ مشکلات پیدا کت کناں، انچو کو کتگے۔ بلے دومی نیمگا تئی گپا ما اے حد تک ہم آئی ءَ را سپورٹ کناں، دیما براں کہ انسان ءِ بنیادی زندگی ءِ ضروریت چی ہے؟ آپ ہے نا۔ اگر آپ بی یک انسانی کرا زندگ بی آ انسان آ وانی، زندگ بی آ علاج کن، زندگ بی آ سڑک لوٹی، زندگ بی آ بجلی لوٹی۔ وہدے کہ زندگی ءِ بنیادی آسراتی یک مردمی کرا مبی تو آئی واسطہ زندگی مانا نہ داری۔ لہذا اے یک سکیں بلاہیں چیلنجے بی آؤکیں منتخب نمائندہ کہ بیتیں آئی واسطہ کہ اے مسئلہ نا بہتریں وڑیا رانا حل بکن، آناں سولوشن کشت کت بکن۔ اللہ بخش صاحب، چونکہ تو ہم ایک جرنلسٹ گوادر ءَ، تو ایشوز کور کتگاں، الیکشن کور کتگاں، مردمانی مسائل کہ استاں باز نزدیکا دیستگاں، او تو وت ہمے پرابلمز کہ استاں ہاں فیس کنگا ئے، چونکہ جنرل الیکشن بوگاں، چونکہ سیاسی گیم ءَ گیمی بوگاں، چست و ایر بوگاں، تو چی سرپد بے کہ ہما ایم این اے یا ہما ایم پی اے چہ گوادر ءَ منتخب باں یا گوادر ءِ مردمانی منتخب نمائندہ باں، تو آنی مستریں چیلنجز چی بی کہ آں فیس کنگ کپی؟ الطاف صاحب، درستاں ساری تئی باز باز شکریہ کہ تو کراچی ءَ چہ انچو سفر برتا و ادا گوادر اتکے اور مخلوق ءِ مسئلہ مسائلانی سر گپ جنگا ئے، تئی باز شکریہ اور تئی کسیں ادارہ ہم۔ جہاں تک تئی سوال ءِ کسیں تعلق ہیں، ما ہمے سمجھاں کہ اے کسیں چیلنجز مرچیگی نیاں۔ اے 30 اور گوستگیں 30 اور 40 سال ءَ چہ کسیں کنٹینیو پیداگاں۔ اور ادا کسیں اگاں ما بچاریں کسیں ادا ہمے مردم گوادر ڈسٹرکٹ ما اگاں گپا بجنیں، درستیں پارٹی، ما یک پارٹی ءِ برا کسیں نہ کناں، سجیں پارٹی حکومت توکا ہم کسے بیتگاں۔ یک پارٹی ءَ تو منا پیش دار کہ آ گوشی بھئی ما حکومت ءَ چہ ڈن بیتگاں، حکومت توکا بیتگاں۔ اور ادا چوشیں کسے مزنیں مسئلے نہ کہ من خیالاں کہ آ ما بگوشیں چیلنجز بباں۔ ہاں، چیلنجز ہستاں، ہم ترا کمو دیرا چہ رند گوشاں کہ آ کجام ہاں۔ باقی ای جو کہ ما گوشیں آپ اور روڈ اور سڑک، منی نظر توکا اے کوئی چیلنج ہی نہیں کہ 30 40 سال توکا انگتا کسے روچ پر روچ گنتر بیگا ہیں، بلے کسے شرتر بیگا نہیں۔ اگاں کسے ایشانی ول بہ بیتے، ہمے مردم کہ حکومت توکا کسے بیتگاں اور متواتر کسے حکومت توکا پیداگا، اگاں ایشاں بلوٹتیں، اے مسئلہ و ہما ٹیم بہ ٹیم ختم بیتگتاں۔ تو منا کسے تے الطاف صاحب تو منا بگوش، ٹوٹل کسے انیگیں مردم شماری کسے مطابقہ گوادر آبادی ٹوٹل کسے 2.5 لکھ، 2,63,000 سم تھنگ۔ اے مردم تو منا بگوش، اے و کراچی یک گلی کسے مردمانی مقابلہ نہ کناں۔ گڑا اے مردمانی واسطہ آپ دیگ، اے مردمانی واسطہ بجلی دیگ، اے مردمانی واسطہ شریں تعلیم اور شریں اسپتال کسے جوڑ کنگ، اے کجام کسے ادا کسے چنے مشکلیں کارے کسے مردم گوشی وجہ اے چیلنج آ۔ من خیالاں اے کسے جان بوجھ کے وت کسے پیدا کنگ بیتگاں یا اے مردمانی کسے ول نہیں۔ ہاں، البتہ کسے چیلنجز مئے واسطہ ہستاں مزنیں۔ آ چیلنجز کسے اشاں آ کسے آؤکیں کہ اگاں کسے ہرچ مردم ادا چہ سلیکٹ بہ بی، منی خیالاں انی آ دور نہ کہ یکے گوشی وجہ ما 5 سال گوازینتا اور ما ہچ نہ کتا اور آخری کسے پنچمی سال آخری کسے ماہ الیکشن ماہ کسے ما کم و باز پیسہ خرچ کناں، انگو آنگو اسکولی رنگ روگن کناں، دگہ کسے روڈ کسے ما کمو لیپ ٹاپ کناں یا چیزے کناں۔ گڑا ما کسے عوام گوشی او کسے من خیالاں نی آ دور نہ، نی کسے سوشل میڈیا دور ہیں۔ ہنی مردمانی واسطہ کسے آ ساری وڑا کہ جو آہاں کتا ہنی باز کسے شا مشکل بی اور ایشان نی کسے ہرچی کہ چاہے بی بی آئی کسے کار کنگ پڑی۔ اور نوکیں جو ای کہ مزنیں چیلنجز ہیں، آ کسے مئے گوادر پورٹ ہے گے۔ آیا ادا کسے بلائیں پورٹ کسے ادا ڈیولپ بیتا، اے 12 13 سال ہیں، یک مئے کسے نمائندگے اے گپا کسے گوش کت نکاں، بئے منا کسے پروف بکاں پیش بداری کہ بھئی معاہدہ حکومت پاکستان ہے و چائنا دے، چائنا ءِ چی ہے؟ ادا مقامی مردمان چی تو فیسلیٹیٹ کنے؟ ادا مردمانی واسطہ تئی کسے کجام کوٹہ کسے ایریں، آ چاہے ملازمت کوٹہ بہ بی، آ چاہے ڈیولپمنٹ ادا سٹی ءِ چارج بہ بی، یک کسے تو منا عوامی نمائندے پیش بدار کہ آ بگوشی بھئی منا کسے معلوم ہے کہ آنی جندا معلوم ہی نہیں، جب معلوم کہ نہیں، گڑا دیما کسے تو منا بگو چیز وال کنا۔ تو کہ تو گوادر پورٹ ءِ روزگار ءِ کوٹانی مسئلہ گوشگا ئے۔ تو میر حمل کلمتی صاحب، میر صاحب ءِ نام پمیشکا گریں کہ آ گوستگیں 10 سال ایم پی اے بوتا، تو سی پیک ءِ ہم چست و ایر گوستگیں 5 6 سال ہم گندگا ایں۔ تو آ مسئلہ وتی جاگہ ءَ بلائیں چیلنجز آں، بلوچ قوم ءِ یا گوادر ءِ عوام ءِ چیلنجز آں، بلے بنیادی مسئلہانی وھدے کہ ما نیمگا کائیں آپ ءِ گا، تو انچوش یک مزنیں چیلنج نہیں، تو ایشی توکا باز مزنیں چیلنج تئی گپ حدی تک راست ایں، بلے اے مسئلہانی حل کنگ ءِ واسطہ مئے منتخب نمائندہ پرچہ ناکام بوتگا؟ آپ یا بجلی یا دگہ؟ بچار ما ترا ہمشی کسے عرض ساریا کتگا، تئی سوال ءِ جواب یک حدیا ما ساریا دا کہ اے مردمانی ویل نہ بیتا۔ ظاہر ہے 250,000 مردم ءِ فیسلیٹیٹ کنگ آپ ءِ شکل ءَ۔ ادا انی کسے، ادا چچو کسے میرانی ڈیم چچو دیر ہیں۔ میرانی ڈیم زیادہ زیادہ 160، 170 کلومیٹر دیر ہیں۔ اور زیادہ زیادہ کسے 2 2.5 ارب روپی کسے پائپ لائن ءِ کسے خرچہ بھی۔ ادا اربوں روپے ہمیں کسے ٹینکرانی سرا کسے استعمال، ٹینکراں کسے دیگ بیگا ہیں۔ ہمیں پیسہ اگاں اشاں آپ ءِ کسے پائپ لائن بچائینگ ءِ سرا خرچ بکتے نا، نہ کسے ادا مخلوق کسے ہر رو ٹینکر والانی ہڑتال اور جھنجھٹ اور فلانی و پلان جاگہ ٹینکر نہ رو، پلان جاگہ کسے بھی پیسہ نہ اتکگا ہڑتال ہے۔ اے جھنجھٹا چہ بھی مخلوق بچتگا و مخلوق کا صافیں آپ بھی رستگا۔ بلے اشی مقصد اشی کہ مردمانی کسے ول نہ بیتا یا کہ ما صرف کسے تو صرف یک ایم پی اے نام گئے۔ ادا منی خیالا کسے ما نیشنل پارٹی ہم کسے بیاریں گو توکا۔ ضلعی حکومت بھی بیاریں گو۔ بچار ضلعی حکومت ناظم کہیں، ناظم کسے ضلعی حکومت کسے یک بلائیں کسے رول ہے۔ آئیے کسے آ کجام نیشنل پارٹی چہ آئی تعلق بیتا۔ ادا تی کسے اگاں ما ڈسٹرکٹ کسے میونسپل کمیٹی گپا بجنے، آ بھی کسے نیشنل پارٹی کسے بیتگا۔ ایشی ءَ چہ بہ دگہ بھی کسے پارٹی حکومتانی توکا بیتگا۔ وزیر اعلیٰ شپ کسے گون بیتگا۔ یک مردمی ءَ وزیر اعلیٰ شپ کسے گون بہ بی اور آ کسے 2 لکھ مردم واسطہ آپ کسے بندوبست کت کت مکن، گڑا آئی ءَ کسے تو چی دیما توقع دارے؟ تو اللہ صاحب، انچو کہ دومی ما اے ہم چاریں کہ ہما ایم پی انچو کہ نور صاحب ءَ گو تو آنی 25 ءَ 40 کروڑ کہ استیں سالانہ ایم پی اے فنڈ ہے۔ تو آ فنڈ یک عوامی نمائندے، منتخب نمائندے ہچ وڑا دارگ نہ بی، انچو کہ ما اشکتا با شما ہم زانے کہ بازیں حوالہ ہمے گلگ کنگ بوتگ کہ فنڈ دارگ نہ بوتگ۔ تو اگاں ہمے ایم پی اے فنڈ کہ استاں، جو تو میرانی ڈیم آپ سپلائی گوشگا ئے یا آنکاڑا ڈیم صفائی یا دگہ کسانیں ڈیم جوڑ کنگ، تو ایم پی اے کہ استیں، کجام ایم پی اے بھی، آ وتی فنڈ کہ استیں عوام فلاح و بہبودی واسطہ خرچ پرچہ نہ کن؟ الطاف صاحب، تو آپ گپا جنے، آ کروڑاں روپی کسے بل آپ ہے و خیر کسے پائپ لائن بچائینگا ما گوشیں وجہ 2 4 کروڑ، ارب روپی بلکہ خرچہ بھی۔ آ و کسے چلو ایم پی اے کسے دستی کاری نہیں۔ بلے من ترا دگہ یک مزہ ءِ گپے گوشاں کہ ما یک کسانکے کسے یک سوشل فورمے چلائینگا آیاں، ہمشی تھرو ءَ چہ ما گڑا کسے اے وڑ کتا کہ 2 3 ماہ ساری ما کسے ادا ہما کہ شیلٹرلیس اسکول بیتگاں، ہما جاگہ کسے جنگل دیہاتاں کہ آودا کسے اسکول و سرکاری بیتا، بلے آئی ءَ کسے بلڈنگ نہ بیتا، گڑا ما ڈی سی اے یا انگو آنگو یا عوامی کسے سپورٹا چہ ما مخیر حضراتانی گڑا ہما جاگہ کسے اسکول بلڈنگ کسے داتا۔ گڑا ترا یقین باور بکاں کہ سٹی و بداں گاؤں دیہات وتی جاگہ آیاں۔ آنگو و حالات و انچوشے کہ خرابی خراب ہیں۔ بلے اورماڑہ شہر، اورماڑہ سٹی کہ آ کسے یک میونسپل کمیٹی آودا ڈھانچہ ہستیں، آودا کسے بلائیں یک سٹی ہے۔ آودا ترا یقین باور کن کہ ما ہما سٹی توکا شتگاں، اے ڈی او صاحب کسے عبدالوہاب صاحب بھی مئے ہمراہ بیتا اور محکمہ ایجوکیشن باقی افسر بھی منی کتے ہمراہ بیتگاں۔ آ اے چیز گواہ ہاں کہ آودا ما کتے وقتے کہ شتگیں اسکول کتے مردہ خانہانی توکا، باقاعدہ کتے مردہ خانہانی توکا کسے اسکول ہے۔ ہمے جاگہ کتے گنتی و بیلچہ و قبر کتے جنوکیں کتے شیول و بیلچہ اور کفن اور تابوت اور ہمے وڑیں کسے چیز ہمے کمرہ توکا ایراں، گونڈو بھی کسے ہمے کمرہ توکا نشتگاں اور وانگاں اور ٹاٹ اور آدگہ کسے بلیک بورڈ وغیرہ بھی ٹیچر کسے ہمے کسے ہمشی توکا ایراں۔ نے تو نے کسے منا بگوش کہ ای ما ہما پدا گپ ہمدا کئے کسے 30 40 سالا مئے حالت اشیں کہ گاؤں اور وتی جاگہ ہیں، ما شہرانی تو اورماڑہ وڑیں کسے سٹی توکا بالکل کہ مئے اسکول انگتا مردہ خانہ آنی توکا قائم آں، اے کیا کسے، اے گپ کسے باور کن؟ اے مردم کئی گلہ بکن؟ مڑادار چاروکاں، انچو کہ نور مستنگ صاحب اور اللہ بخش صاحب مئے گوما ہمراہداری کنگا ہاں، گپ و تران کنگا ہاں، گوادر مسئلہانی حوالہ کہ گوادر جیڑہ گوستگیں بازیں سالاں چہ موجود ہاں، تو آؤکیں ایم پی اے، ایم این اے گوادر ءَ چہ گوادر مہلوک ءَ یا ووٹ داں منتخب کن، تو آئی ءَ ہمے مسئلہ ہمے وڑا آہانی دیمپانی کنگ کپی یا ہما گوادر ءِ میگا منصوبہ چاریں یا سی پیک ءَ چاریں تو اود ہم بازیں چیلنجز ہستاں۔ عام مردماں چہ وڑیں مسئلہ دیمپانی کنگ کپی و اود خاص طور پر کار و روزگار، جابز ءِ حوالہ یا دگہ اپرچونیٹیز ءِ حوالہ چی مسئلہ ہم، اے بابت ہم گپ و تران کنیں، بلے وھد بوتگ ونڈے بریک ءِ، پدا شمئے ہزمت ءَ ساڑی بیں، گیشیں گپ و تران کنیں۔